ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىقھاجى روزى. 2022-يىل، بۈگۈن چىسلاغا 11-ئاينىڭ 30-كۈنى، 29مۇ، 30؟ ھە، 30-كۈنى دەۋېرىڭلار. 30-كۈنى. بۈگۈنكى ۋەزىيىتىمىز. ھازىر تور بەتلىرىدە ئاق قەغەز رەڭلىك ئىنقىلاب توختىمىدى، داۋاملىشىۋاتىدۇ، كېڭىيىۋاتىدۇ دېگەن خەۋەرلەر كەلدى. بۇ بىر تەرەپ. يەنە بىر تەرەپتىن ھازىر مەركىزىي كومىتېت، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېت جاي-جايلارغا تانكا، برونېۋىكلارنى ئەۋەتىپ، مەسىلەن، ھېسابتا شىجۇ شەھىرىگە، خاڭجۇ شەھىرىگە، شاڭخەي شەھىرىگە تانكا، برونېۋىك ئەۋەتتى دەيدۇ، لېكىن سۈرەتلەر كۆپ ئەمەس ياكى بۇ خەۋەردە توغرىسىدا يەنە قايتا-قايتا كېلىۋاتقان خەۋەرمۇ يوق. بىراق باستۇرۇشى مۇمكىن دېگەن گەپ چىقىۋاتىدۇ. ھازىر قارىغاندا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەلپازىدا زور كۆلەملىك باستۇرۇشتىن بىرەر ئالامەتلەر يوق. بىراق نامايىش داۋاملىشىۋاتىدۇ، ۋەتەنداشلار. ھەتتا بېيجىڭدا بىر نەپەر نامايىشچى شۇنداق دېدى: مەن بىر چېكەتكە، مەن بىر چېكەتكە ھارۋىنى توسۇپ قالالمايمەن، يەنى ياكى بىر ياچىۋەك. ياچىۋەك مەن ھارۋىنى توسۇپ قالالمايمەن. توسۇپ قالالمىساممۇ ھەرىكەت قىلىمەن، ھارۋىنى توسۇشقا ھەرىكەت قىلىمەن. بېيجىڭدا بىر ياش نامايىشچى شۇنداق دېدى. ئەمدى بۇ تەرەققىياتلار كېيىنكى ئىشلار. ئاستا-ئاستا سىلى، بىز ۋە ئاللا ئۆمرىمىز بەرسە بۇنى كۆرىمىز، ۋەتەندىشىم. لېكىن بۇ يەردە ۋەزىيەتنىڭ ئەڭ ئېغىر ۋە ئەڭ نازۇك تەرىپى ۋەتىنىمىز مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا، ئۈرۈمچى شەھىرىدە ئولتۇرۇشلۇق ئاھالىلەر، تۇرالغۇ ئۆيلىرىدە ئولتۇرۇشلۇق ئۇيغۇرلارنى بىر ئۆيگە قاماپ، ئىشىك دېرىزىلەرنى ئېتىپ، ئوت بىلەن كۆيدۈرۈپ ئۆلتۈرۈش. نېمە دەيمىز؟ تىل بىلەن ئىپادىلەپ بېرەلمەيمىز، تەسۋىرلەپ بېرەلمەيمىز، ۋەتەنداش. ئۇ ئۇيغۇرلارنىڭ، بۇ شەھىدلەرنىڭ نالە-پەريادىنى بەلكى خۇدا ئاڭلىغاندۇ. شۇڭلاشقا بۇ يەردە شۇنى دەيمىزكى، ئۇيغۇرلارنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈشنى مۇستەملىكىچى خىتاي كومپارتىيەسى ئورۇنلاشتۇردى، تەشكىللىدى. يەنى مۇنداق ئېيتقاندا، بەندە تەشكىللىدى. بىراق، تەقدىرنىڭ، تەبىئەتنىڭ ئورۇنلاشتۇرۇشى بۇ باشقا گەپ ئىكەن. ۋەقە 11-ئاينىڭ 24-كۈنى يۈز بەردى. بىراق، 25-كۈنى ئۈرۈمچى شەھىرىدە ئولتۇراقلاشقان خەنزۇ ئاھالىلەر نامايىش كۆتۈرۈپ، قوزغا، قۇل بولۇشنى خالىمىغانلار دەپ كوچىغا چىقتى، ۋەتەندە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغىنىمىز ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگو توغرىسىدا ئېيتقانلىرى مۇشۇنىڭ بىلەن تۆت-بەش پارچە جۇڭگو خەلقىگە قارىتىپ سۆزلىگەن لېكسىيەلىرى. بىز بۇرۇنقىلىرىنى ۋەزىيىتىمىز ئۆزىمىزگە ئالدىراشلىق بولغانلىقىمىز ئۈچۈن ۋەزىيىتىمىز ئالدىراش يەتكۈزەلمىگەن ئىدۇق. بۈگۈن تۈنۈگۈنلەردىن سۆزلىگەن بىر پارچە سۆھبەت بايانىنى سىلەرگە تونۇشتۇرىمىز، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. جۇڭگودا گراژدانلار تۆت تەرەپتىن تۇشمۇتۇش نامايىش كۆتۈرگەن بىر پەيتتە، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئېكران سۆھبىتى بايان قىلىپ، ئامېرىكا خەلقى ئەركىنلىكنى قىزغىن سۆيىدىغان جۇڭگو خەلقى بىلەن ئەبەدىي بىر سەپتە تۇرىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا دائىرىلەرنىڭ يۇقۇملۇق ۋىرۇس سىياسىتى ۋە قامال قىلىش سىياسىتىدىن نارازى بولغان گراژدانلار جاي-جايلاردا نامايىش كۆتەرگەن بىر پەيتتە، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 11-ئاينىڭ 28-كۈنى ئېلان قىلغان ئېكران سۆھبىتىدە ئامېرىكا خەلقىنىڭ ئەركىنلىكنى قىزغىن سۆيىدىغان جۇڭگو خەلقى بىلەن ئەبەدىي بىر سەپتە تۇرۇشىنى مۇراجىئەت قىلدى. خادىسون تەتقىقات ئورنى جۇڭگو مەركىزىدە ئېلان قىلغان ئامېرىكا خەلقى ئەركىنلىكنى قىزغىن سۆيىدىغان جۇڭگو خەلقى بىلەن ئەبەدىي بىر سەپتە تۇرۇشى كېرەك ماۋزۇلۇق ئېكران سۆھبىتىدە بىۋاسىتە جۇڭگو خەلقىگە قارىتىپ سۆھبەت بايان قىلدى. ئامېرىكا خەلقى جۇڭگولۇق سىياسىي ئۆكتىچىلەرنى قوللىشى كېرەك. خادىسون تەتقىقات ئورنى چۈشتىن بۇرۇن تەييارلاپ قويۇلغان بۇ سۆھبەتنى ئېلان قىلغاندا مۇنداق كۆرسەتتى. يېڭىلا ئۆتۈپ كەتكەن ھەپتە ئاخىرىدا جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا قامال قىلىشقا قارشى نامايىش ھەرىكىتى يۈز بەرگەندىن كېيىن، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئېلان قىلغان ئېكران سۆھبىتى كۈتۈلمىگەندە بۇ ۋاقىت بىلەن ماس كېلىپ قالدى. چۈنكى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو سۆھبىتىدە جۇڭگولۇق ئۆكتىچىلەرنىڭ ئورنىدىن دەس تۇرۇپ، زۇلۇم خاراكتېرلىك ھاكىمىيەت، جۇڭگو كومپارتىيە ھاكىمىيىتىگە قارشى تۇرۇش توغرىسىدا توختالغان ئىدى. بىر قانچە كۈنلەردىن بېرى جۇڭگودا ناھايىتى قىممەتلىك قارشىلىق كۆرسىتىش نامايىشلىرى كۆتۈرۈلدى. جۇڭگو گراژدانلىرى ھۆكۈمەتنىڭ قامال قىلىش سىياسەتلىرىدىن نارازى بولدى. بەزى نامايىشچىلار قولىدا ئاق قەغەز كۆتۈرۈپ قارشىلىق كۆرسىتىپ، ھەتتا جۇڭگو كومپارتىيەسى تەختتىن چۈش، شى جىنپىڭ تەختتىن چۈش دەپ شوئار توۋلىدى. خادىسون تەتقىقات ئورنى يۇقىرى دەرىجىلىك تەتقىقاتچى مېلىس يۈماۋچۈن ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىم جۇڭگودا كۆتۈرۈلگەن مەملىكەت خاراكتېرلىك نارازىلىق نامايىشى جۇڭگو خەلقىنىڭ ئەركىنلىكتىن بەھرىمەن بولۇشنى خالايدىغانلىقىنى ئاشكارىلاپ بەردى. ئۇ يەنە مۇنداق دېدى، يۈماۋچۈن: ئەمەلىيەتتە ئۆتكەن ھەپتە شاڭخەي، ئۈرۈمچى، بېيجىڭ كوچىلىرىدا ئوتتۇرىغا چىققان كىشىنىڭ ھېسسىياتىنى لەختە-لەختە قىلىدىغان مۇزىكا 1830-يىلى فرانسىيەدە يۈز بەرگەن ئىنقىلابنىڭ بىر كۇپلېت شېئىرىغا ئىشلەنگەن نوتا مۇزىكا بولۇپ، 2019-يىل خوڭكوڭدا نامايىش كۆتۈرگەن خوڭكوڭلۇقلار ياخشى كۆرىدىغان مۇزىكا ئىدى. مېلىس يۈنىڭ كۆزدە تۇتقىنى فرانسىيەنىڭ داڭلىق يازغۇچىسى ۋىكتور گيوگونىڭ رەھمىسىز دۇنيا، 悲惨世界، رەھمىسىز دۇنيا رومانىغا ئاساسلىنىپ ئىشلەنگەن بىر پارچە گراژدانلار ناخشا توۋلاۋاتىدۇ، ئاڭلىدىڭمۇ؟ ماۋزۇلۇق مۇزىكا ئىدى. فرانسىيەنىڭ داڭلىق يازغۇچىسى ۋىكتور گيوگونىڭ ئېچىنىشلىق دۇنيا ياكى رەھمىسىز دۇنيا رومانىدا ئىشلەنگەن ۋە شۇنىڭغا ئاساسلىنىپ يېزىلغان شېئىر نېمە دەيدۇ؟ گراژدانلار ناخشا توۋلاۋاتىدۇ، ئاڭلىدىڭمۇ؟ دېگەن مۇزىكا. مۇشۇنىڭغا ئىشلەنگەن مۇزىكا ئىدى. بۇ قېتىمقى نامايىشتا جاي-جايلاردا مۇشۇ ناخشىلار توۋلاندى دەيدۇ.